دوستو شاهه عبداللطيف يونيورسٽي جي هن خوبصورت آڳر ۾ توهان جي سامهون انگريزي جي مشهور نظم يوليسس جيڪو لارڊ الفريڊ ٽينيسن لکيو آهي ان جو سنڌي منظوم ترجمو پيش ڪيون ٿا اميد ته توهان کي پسند ايندو ٽينيسن يوليسس ۾ چئي ٿو ته واندن ۽ حوالي بادشاهن وانگر جيئڻ ڪهڙو واندن ۽ حوالي بادشاهن وانگر جيئڻ ڪهڙو، ڪنهن ويراني ۾ سگريء تي فضول هٿ سيڪڻ جهڙو، ڄڻ ته ڪنهن پوڙهي زال سان ٿو عشق لڙائجي ۽ ڪنهن جهنگلي قوم کي ٿو قانون پڙهائجي. لٽ مار، مال ميڙڻ، کائڻ، سمهڻ سندن لقاء هو. مان ڪير آهيان، نه انهن سان کين ڪو لڳاء هو. مان گهمڻ ۽ زمانه گرديء کان ڪيئن مڙي ٿو سگهان، جام ڪنستر جي تري مان به ڀري ڀري پي ٿو سگهان. ٽينيسن چئي ٿو ته جن جيڏو زندگي ۾ مون بهار ڪئي آ، ايترو ئي مون تڪليف ۽ خواري کنئي آ. پنهنجن به سور سوايا ڏنا آهن، اڪيلائي به سورن جا سايا ڏنا آهن. سمنڊ ڪناري ڪيئي طوفان ٽاريا آهن، موسمن جي سختي ۽ قهر جا پهر گهاريا آهن. تهان پوء ئي ته نالو ڪمايو آ، جهد بنا گهارڻ بس جيئڻ اجايو آ. گهمڻ جو ڪوڏيو ۽ کوجڻ لاء آتو آهيان، گهڻو ئي ڏٺو آ، سکيو آ ۽ ماڻهن کي سڃاتو آهيان. ملڪ، ماڻهو، عادتون، اخلاق، طور طريقا سڃاڻان ٿو. حڪومتون، سرڪارون، ڪورٽ ڪچهرين جا راز ڄاڻان ٿو. سڀن سان عزت احترام جو رشتو آ. اوهين ڀلا آهيو ته هر انسان فرشتو آ. يارن سان گڏ جنگين ۾ به جام ڳيتيا اٿم. يارن سان گڏ جنگين ۾ به جام گيتيا اٿم، ٽراء جي ميدانن جي هوا ۾ به اعزاز جيتيا اٿم، جن جن سان مليو آهيان، تن تن آ جوڙيو مون کي، زندگي جي تجربن ائين آ موڙيو مون کي، هر تجربو زندگي جي ڪمان جيان آهي، هر موڙ ڪنهن نئين جهان جيان آهي، هڪ دنيا کوجڻ سان ٻيء جو ڏس ٿو ملي ۽ مون کي به مسلسل هلڻ ۽ گهمڻ جو گس ٿو ملي. رڪجي بيهڻ ڪيڏو بيڪار آهي ڄڻ اختتام آهي. رڪجي بيهڻ ڪيڏو بيڪار آهي ڄڻ اختتام آهي. ماڻهو زنگجي ٿو وڃي، ڪٽجي ٿو وڃي ڄڻ ناڪام آهي. ڪاميابي جي چاشني لاء زندگي جو اصول آهي. ڪاميابي جي چاشني لاء زندگي جو اصول آهي. بس مڙئي وقت گهارڻ زندگي فضول آهي. ڪائنات جي وسعتن ۾ ايڏي گهرائي آ ۽ ان کي ڳولڻ لاء بس هڪ زندگي آئي آ. جنهن جنمن مٿان جنم هجي ته ڪائنات ڀرپور ڏسان ها ۽ هن هڪ ناڪافي زندگي جو نه سور ڏسان ها. هڪ هڪ پل موت کان بچي گهاريان ٿو مان، هڪ مٿان هڪ نئون معرڪو واريان ٿو مان. هر لمحو نئون جوش، نئين کوج ۽ نواڻ آڻي ٿو. هر لمحو نئين جوش ۽ نواڻ آڻي ٿو. ڪل انساني عقل ۽ نئين دنيا ڪنهن تاري جيان ڳولڻ ۾ سڪون ملي ٿو. منهنجي بيچين روح کي ڳولا ۾ سڪون ملي ٿو. کوجنائن ۾ پاڻ کي ائين غرق ڪجي، ڪل انساني عقل ۽ گهمڻ ۾ پنهنجو عرق ڪجي. هي ٽيليماڪس آهي، منهنجو پٽ آهي، منهنجو خون آهي، جنهن کي ترڪي ۾ مون ڏني حڪومت، طاقت ۽ پنهنجو جنون آهي. مون کي پيارو آهي، منهنجي اکين جو تارو آهي، منهنجي راڄ ڀاڳ ۽ وراثت هلائڻ وارو آهي. چاهيان ٿو ته پيار سان، محبت سان راڄ ڪري. سرڪش ۽ سخت دلين جو به عشق سان علاج ڪري، ماڻهن کي محبت سان رام ڪري، چڱائي ۽ سٺائي کي عوام ۾ عام ڪري، بي داغ آهي، لائق آهي، سدورو آهي، پنهنجي ذميداريون ادا ڪرڻ ۾ پورو آهي، اخلاقي قدرن ۾ اتم ۽ چاپلوسن کان بچيل آهي، نيڪ جنهن جي دل ۾ اسان جو ديوتا رچيل آهي. جڏهن مان سفر تي هلان ته هي پنهنجو وارو وڄائي، مون کان پوء منهنجو پٽ منهنجو نالو ڪمائي. اڳيان هڪ بندر آ ۽ ٻيڙيء سڙهه سنڀايا آهن. اڳيان ڪارو گهرو سمنڊ آ، جنهن چڱا ڀلا ڪنبايا آهن. منهنجا خلاصي، منهنجا ملاح، منهنجي هر سفر جا ساٿي، منهنجي جهد، منهنجي تلاش ۽ جستجو جا گهر ڀاتي، مون سان ها ۾ ها ملايون بيٺا آهن. گهرن ڪنن مان به ٻيڙا ٽپايون بيٺا آهن. هنن لاء طوفان ۽ ڪنن ۾ زندگي جو رنگ آهي. مينهن، کيوڻ، گوڙ ۽ تتيء ۾ مرڪڻ سندن ڍنگ آهي. سندن ڪشادين دلين ۽ ويڪرين پيشانين تي مسڪان آهي. هنن لاء زندگي ۾ هر امڪان اڳيان به نئون امڪان آهي. جڏهن مان پوڙهو آهيان، جيڏو مان پوڙهو آهيان، تيڏا هو به پوڙها آهن. پر وقت سان گڏ جوان ۽ جهد جا گهوڙا آهن. موت ته سڀن کي هڪ ڏينهن ماريندو. موت ته سڀني کي هڪ ڏينهن ماريندو، پر هنن جي حوصلي کي وقت به ساريندو. ڪي اڃا عظيم ڪارناما سرانجام ڏيڻا آهن، جيڪي اڻ ٿيڻا آهن، تن کي به ٿيڻا آهن. عظيم ڪارنامن لاء انسان جو خدا به واهي آ. هي ڪائنات خدا کوجڻ لاء ته ٺاهي آ. ٽڪرين مان روشني جي ٽم ٽم ۽ لاٽ اچي ٿي. ٽڪرين مان روشني جي ٽم ٽم ۽ لاٽ اچي ٿي. ڏينهن ٿڪجي ٿو پئي ۽ ڌيمي چنڊ سان رات اچي ٿي. سمنڊ گهرا گهرا ساهه کڻي ٿو ۽ منهنجي ساٿين جا چاهه ڳڻي ٿو. اچو يارو نئين سفر جي تلاش جاري آ، ڪنهن نئين دنيا ڳولڻ جي واري آ. غبار کڻو، سڙهه سنڀاليو ۽ ونجهه هلايو، قطارن ۾ لڳاتار ڄڻ پاڻي تي ٿا هر هلايو. اڄ چاهيان ٿو ته سج لٿي کان پوء به سفر جاري رهي. اڄ چاهيان ٿو ته سج لٿي کان پوء به سفر جاري رهي. الهندي تاري تائين پهچون، ڀل مٿان رات ڪاري رهي. سامهون منزل جي نظر مون کي جوت اچي، پوء ڀلي ڇو نه مون کي موت اچي. مٿان اڳيان ڪو نار ٻوڙي اسان کي، متان اڳيان ڪو نار ٻوڙي اسان کي يا قسمت سان ڪنهن حسين جزيري ڏي لوڙهي اسان کي، جتي عظيم ايڪلس سان ملاقات ٿئي، جي ائين ٿئي ته واهه ڪيا بات ٿئي. جتي عظيم ايڪلس سان ملاقات ٿئي، جي ائين ٿئي ته واهه ڪيا بات ٿئي، جنهن کي اوهان به سڀ سڃاڻو ٿا ۽ سندس عظمت کي ڄاڻو ٿا. گهڻو ئي وڃايو آ پر اوڏو ئي پايو آ. گهڻو ئي وڃايو آ پر اوڏو ئي پرايو آ. جيتوڻيڪ هاڻي اسان اهو جوش نه بچايو آ. اهي به ڏينهن هئا، پاڻ ڏينهن رات لوڏي ڇڏيندا هئاسين. جواني ۾ ته پاڻ زمين ۽ آسمان به ڌوري ڇڏيندا هئاسين. پر پوء به اسان تي ايڏو جوش طاري آ، اسان جو جذبو سوين بهادرن کان ڀاري آ. اگرچه وقت ۽ حالات هٿان هيڻا ٿيا آهيون. اگرچه وقت ۽ حالات هٿان هيڻا ٿيا آهيون، پر پوء به پاڻ همت ۾ ٻيڻا ٿيا آهيون. هي پنهنجي جستجو جو سفر ڪڏهن ڪين رڪبو. هي پنهنجي جستجو جو سفر ڪڏهن ڪين رڪبو. کوجبو، ڳولبو ۽ ڪڏهن ڪين ٿڪبو، کوجبو، ڳولبو ۽ ڪڏهن ڪين ٿڪبو. توهان جي تمام گهڻي مهرباني.